درود و درحبات و سلام رجن سرچمگے مڑاداریں بیل و ہمبلا ہر کجایت گلو گانگلاں باتت وش و وشیانی منگیراں باتت من عبدالواحد وداریک شمع عظمتہ ساڑیاں و منی دیم پا دیما نندو کے واجہ برجان بلوچ بونگیج گون اللہ پاک نامہ کہ مزن مہربان و پہل کنوکنت دروت و دراہی و نیک واہگا گون کہ دنیا ہر چھاند و دمگیا جہمنندت منی واجہیں برات و دوستاں وش و دل و وجنود باتیں واجہ برجان ما مرچی ابرم گپا جنے کہ مرچاں ما چا ابرما چے بعض دیر ہیں اسی علت اسی وجہ چی ہیں بعض جوانے بونگپ پہ مرتی تو گچین کتا ابرم بزاں فطرت نا آو فطرت بزاں نیچر آو نا نما اشیا چے دیر ماشی علتواں اگا شوہازہ بلگے مارا سک دیر روگ پکاریں گڑا بدیر اچھے اشیا علتاں شوہاز بکنے بعض دیر چچو دیر پا ہزاراں سال ہزاراں سال پیسر آو بچا یک راج کے ابرما چے دیر کنک بیتا آو وتی گوڑا اسی وا سرا پیسرا کار کتا نی ای حد دادا ارتگو رسین تگے مارا و شمارا آو ہزاراں سال پیسرا ما آگا ہما گپا ہمودا چے بونگی مکنے میں یہ گپ پیدا ہے جاگا نرو نرسی ڈک نوا آو نی لاچارے ہمودا چے بگرینی آو یہ گپا ما گرے ادچ کے یا زمانے کے بیتا بلوچ دنیا ہے مزنے حدیا مزنے بہریا بلوچ واجہ بیتا آو یہ گپا ما آگا بزیرے اے دابا اوڑا ما دیما شد کنے آو یہ آ دور آ زمانہ آ وحد آیا چونت سال بھی بیت کا ما 6,000 سال دیما برویں بیت کا گیشتر برویں بلے 6,000 سال کوانتر و نزدیکترے ہمیں دیری ہیں آو نزدیکترے دیری ہمیں 6,000 سال کو آنے آو ایدار ہیں کم کی شواز کنے بچارے ادا بلوچ بزا اخامنش آو یا احمنش یا ارمنش بلوچ بیتگا آو تو آہانی مارا بازے مننا کو دلیل 10 کپی کے بلوچ بیتگا آو گوڑا ہمیں اخامنش و ارمنش دا کے داریوش سیوما رضا کورش کبیرہ بغیر دا داریوش سیوما آو 230 سال ایشا وتواجہی کتا نی 230 سالہ یہ زبانہ بچا مرچی میں اما بلوچی زبان ہے ہمیں اثرات کہ دنیا مزنے بحریہ دا وتواجہ بیتا گوڑا آئیے مننا کو ثبوت مارا دیکھے زبان ان سرا دست کپا سا انگریزی زبان ان سرا ہمارا دست کپا آو اسٹار نا آو ہمارا دست کپی دیوال آوشی ماشی دیوال دیکھے بعضیں گپو حبری کے تازی زبان تو کا ہم ہستاں فارسی و مشرداری زبان آو بلے یہ دیکھے زبانہ مزنے ہمارا ثبوت و دلیل و مناک دست کپا آواز شما خوش گئے تھے کہ مارا آدھگے زبانانی تہا ہم وتی بلوچی ٹیک و نشان رسنتے ہاؤ مارا دست کپا تازی زبانیں چو میں کرا کتیبہ دست کپتا کہ ایسرا نوشتا ہے پاتیا نا آو یہ پاتیا لفظ میں گورا یہ سند ہا کہ مارا 6,000 سال پیسرا چہا عربا وتی تبا زرتا فاتحہ کتا آو یہ ہمارا دست کپی وہ پدا ہمیں کوروش قبر ہمیں شک بزا آئین نامہ کہ کوروش ہما زمانگارو بابلا گری پتے کا اور بابل یک راج دفتر زانتی بھی یہ نام بھی ارودوت یا اوروڈوٹ آو اما بابلی زبان کہ کوروش آئین نامہ کے نوشتہ کا سنگی سرا آو ہما سنگ نوشت ہم مرچی برٹش میوزیمہ موجود ہیں کہ آئیے سائے بند بلوچی زبان تہا ہیں آو کہ میں بار بار ہمیں گپ جاتا آو کہ ہما بلوچی زبان تہا ہما اوروڈوٹ گوشی کہ یہ بزا چلو یک بند آو بند 19 و 20 یک اردوت گوشی کوروش دپے درت کے لفظا من نزانانے چیئا ما ہما دابا کیا یک ادا کتگا ما انچو نوشتہ کتگا آو
نی اے لفظ گال ہو مرچی مارا دست کپاں کے برٹش میوزیم اے رہا او ترجمہ بیتگاں سید ہاشمی ڈولے گپ گال چی ہیں پا درو ارچوشانا کہ منع نامہ کورش کبیر شاہ جہان شاہ چہار گوشگ جہان حیا پتا نام کمبوجیا حیا پتا نام بردیا نی یہ 6,000 سال کوانی چیزاں ماں مرچگیں دیکھے زبانہ گو ہیچ سیادی نکم ابید چا میں بلوچی زبانہ شاہدینا کہ گوشی کہ منی نام کورش کبیر شاہ جہان شاہ چار گوشگ جہان آئیے پتے نام کمبوجیا آئیے پتے نام بردیا نی میں گو میں ساک نزدیک نا نی یک 6,000 سال ارتقائی عملیہ چا زبانی کے گوزے انچو دگری وقعے نا نی ماں ای چیزا پا مننا گوشت کنی کہ مارا یک بلاہیں دوری بیتا نی کوروش جندے ذات سراغ ما بحث بکنی گپ دراج کا شبی کا کوروش کہیں بلے بعض مردم یہ ابرا نمن نی اوشی کوروش بلوچ نہ بیتے گا آوشا آریائی نہ بیتے گا نوشا آہمنش نہ بیتے گا نہ آوشا بلوچ نہ بیتے گا نہ آریائی گوش گئے آریائی گوشے کہ بلوچ نہ بیتے گا آہمنشا نہ گوش گئے نی اے آہمنش دیکھ چیز دے آریائی دیکھ چیز دا آگا ما اے بحثا ما بکنی و پرچے کے ما زانے کے آہمنش ہمیں کوروش بیتا کو اسی زبان و عبر و گپ بلوچی زبان ہے وہ سید ہاشمی ڈولے مردمی گوشی کیا بلوچی بیتا نی آریائی گپا دیکھے مردم دگلاتے بلوچا وشا میں عبرات بیتکا آیا شرری پٹ پولی دست کپتا مارا تنی وادی چوشی ہیچ دلیل و مننا کے دست نہ کپتا کہ بلوچ آریائی نہیں پرچے آریائی کا راجانی ہما تابو زبان ہوری و ہم گرنچی بعضی چیزیں ماں دست کپی مارا کہ میں بلے ماں انی آریائی گپا نہیں ماں احمنش گپا ہیں احمنش بلوچ بیتی بچا کوروش بلوچی بیتا یہ گپا وجہ برجان چونکہ شما گوشگائے احمنش دیگے بیتی گا و آریائی دیگے نی اسی ہمارا شہری سر ہمارا سرکچ بدے چطور کا بچا انی میں بازیں براتو دوست ہمیں گپائیں کہ آریائی بلوچ نے نا ماں انگا تشیں دلیل مننا کہ میں دستہ نہ کپتا میں وہ بازیں چیزیں انگا چیرویں میں دستہ نہ کپتا بیتکا دیمتر ہمیں گپ شرطر انگا بگیشی اور راست ہمیں بھی کہ بلوچ آریائی نیا اور آمنش دیگرہ آریائی دیگرہ بلے تنی وادی کے ماں تو گپا ہیں مارا ہمیں گپ دست کپتا کہ آمنش دیگرہ شمارا چا کجا چی گپ دست کپتے گا کہ آریائی بلوچ بچا آریائی آگا ما بلوچ گوشیں اسی کے آئین زبان سے نا لفظ گالا لفظ گال و حبر چو میں مرچی ہوں مارا وہ شجدانی ہستے نا پارسی زبان ہے ہمیں آریائی فارسی زبان یا ہمیں ہندی آریائی کشتی ہندا ایشانی ہندی زبان سر میں زبان اثرات و چیزوں لفظ گال ہستا ماتا پتا نا اس چیز ہمارا دست کپا یا فارسی زبان میں ہوری و یکی ہے ادا چ ما گپا گوشت کنی کہ یہاں ما اینمگا بگوشے موشے آریائی بلوچ آریائیاں ہوں ما آوازی گوشتا بلے ہنی سنگت گوشا دیگے نا بیتکا دیمتریں پٹ پول دیما کے بے ہمانی گپ منگ بھی زیرہ بھی تنی وادی ما ستی ساد چوشے گپے گوشت نہ کنے ما ہنی وڑا ہمیں گپا جت کنے پا لاچاری کہ آہمنش دیگے نا تو آریائی دیگے نا اسی پا آدار کی اسے بیتکا دیمتر ہمیں گپ جن دیگے دروش میں وطی بکا وجہ برجان ما وطی بونگپ دیر منی علامہ دوردہ ما عبرم گپ آئے تھے شما گوشت کے ما عبرمہ چے پوشتا چے شواز کنے نہیں دا گپا مجنی نا گپ گشت نہ کام انی ما کائیں اینم گا کہ ما عبرمہ شتا سستے ہیں ہم دا کیا داریش تیمہ واحدہ کے سکندر کے کہتے ہیں سکندر الیگزینڈر دی گریٹ گوشنتی ایک کہے پروش دا احمنشانی دور پروشی وڑا ساسانی حکومتا کایا اقتدار دستا کپی وڑا ادا بلوچن جنگو کوشگو بزا کنے ساسانیہ کائے کاری اما کمک کے کانا سکندر کمک کا کاری آو نہیں پتہ سکندر اداج کے گوزی بلوچ سر ڈگارا چے ہندوستان گرگا رہو ہندوستان گری تو اینم گا بلوچ مدنی ادا جنگو چرکی جنگی کنا مدنی
मुश्किल वारो जंजाला गो दीपान करा सिकंदरा नहीं एदा सिकंदर उस्ताद के भी आई नाम भी अरस्तु हम अरस्तु के बलूचानी बारी का गप जा बुनियादी गप्पा जनते हमें गप दुनिया राजा वंता आइन दस्ता कपता मारा से चेड़ दे बीता आहन दस्ता कपता एदा चे असला कार बीता जगह आबे के माय व हुकूमती चीज़िया चे माँ वजीर कनक बीते और नि मैं सरदगार माँ वतवाजे ही मैं शो ना नि पता हमें जानकार यूनानी दानिशमंदा ये खबर हूँ आज के राजा नि गोरा शोत गोश्त के बाबा बलूच सरदगार दुनिया हजानगा चे पुरतनी सरदगार बलूच पता ए बहादुर ने राज इसी गुलाम करने के तरीका इसी चे अबरमा चे बेसंदे इसी नेचरा चे फितरता चे हमिचो धीर बेकने के इसी जुबाना चे धीर बरो वती दो रबेदगा चे धीर बरो वती रवायता चे धीर बरो वती नामा चे धीर बरो ये सज्जे चीज सिकंदर गोरा यक पयक आया सरसूज को तो वश्ता और दुनिया आदि के राजा के मर्ची यूनानी फलसफा बुनियाद दुनिया देमरवी को था आदि के राजा दुरुस्त 10 कप्तगा 2065 साल पेसर मारा हमें हन्नी 10 कप्तगा चीजें साल चुंडे चापेले निम्मा एक अप्पा कहने गए बाजी में बराती में गुट करके पात गए कि वजह हबरा तो कुछ अचकारे ना हबरा शुहाज कहने गए 10 कपा निम्मा वती फितरता चे संदक बिते ये अरस्तु दादा अरस्तु में जमीन ने बाबता गप जा कि जमीन गिरा बहा तरे जमीन ने इसी हजानगा चे पुरतने सरदगारे और ये बलूच राज है ये दुनिया मुश्किल तरे जंगे मैदान जंगे और इधर चे बोरो सिकंदर उश्ती और ईशानी गुलाम करने का तरीका ऐसे कि एक रेप की गुश्ती और रेप के नाम को डिवाइड एंड रूल दुनिया ये नाम था ना अंग्रेजी हमें नाम कब क्या आया बलूच यानी कि नातेपा के बेकने पितराचा चे बेसंदते अबरमा चे धीरे बेकने ए वती नामा दोस्त मजारा वती दो रबेदगा चे बेजार बेमा वती सरदगारिश दोस्त मबी वती बराते अर्जस्ता सही सरपद मबा वती जोबा ए चीज दशा वती दोस्त मबी बेचा मा मर्ची हमा जागे आत का रस्ते दे में तवार में गप जाने कि मत छोतो चीनू चीनू चीज़ां जिंदगी बीती वजह बर्जन शुमा गोश गए थे कि माँ बाज़ें चीज़ें अच्छी जिंदगी बीती हैं और माँ चोनी चोनी चीज़ां चे जिंदगी बीती बच्चा अन्नी माँ गेंदे यूरोपा के देमरवी कुतिगे भले यूरोपा वती हेच कुहानी चीज़ चा दास्ता न दातगा अगर नोके चीज़ी दास्ता हारता भले कुहानी ना चे नसेस्ता पा दरबार तरह गुशा यूरोपाए मर्दम रोच मर्ची वती रामगी चदासा था रोच मर्ची रामगी ग्वारी रोच मर्ची बागी ग्वारी सा ओश्तरानी ओश्तरी ग्वारी रोच मर्ची आया गोक बता गोरम ग्वारी रोच मर्ची आमा मोर्गदारी आया अंगार नकुता वती केश्त केशार अंगार नकुता का अंगा हप्सगुना अंगा हो अंगा वती नेमक वती रोगन वती दस्त केशे डगारे दान वती बेनग वती हर चीज के आई होती मुल्क का भी हमारी गुमा अंचो अमगरंची हर से देमरेवी का पसांगेश का गोका गेश का गोरमा गेश का बागा गेश का वती बाग सरदगार सरतर संबहिनी द्रच गेश तर किसी ना दुनिया और तरक्कियों को तुगी वाजहे हूँ नि वती नामाच हो नसिस्ता वती दूध रविदगी हो गुना वती राज दफ्तरी हो वती गणी गुण इंती गु वती गोद पोच पोशाक हो गुना भले आया देमरवी हो कोता भले बयानी मना बेचा मनी बजगे चमदार और एर दस्ते बलूचा बेचार के हंचो के एर दस्त तो चमदार ये सरदगार दस्ता चेश होता हंचो आ चोने चोने तहरा बाहर कनक बीता मतलब जोग्राफी हुदूदा बाहरी हंचो मजहबी बुनियादा बाहरी हंचुआ लिसान और कौम और टक टक जईगन तो का बाहरी हमें दाबा आ सिंदक बिता मर्ची बलूच अरे वतारा अंचुशे को था या देगरा मनी गप सरजम भी यक के बलूच कुजा दीर नी बलूच वती ऐसा चे के बाहर बांग कनक भी नी बलूचा मर्ची बलूचा बागनी मर्ची बलूचा गोरोमनी मर्ची बलूचा रामगनी मर्ची बलूच मुर्गदारी नका मर्ची बलूच वती दस्त केश्त केशारी अंगार कुता बलूच वती मीदिकारी अंगार कुता बलूच बेनग व नामन बेनग दिगे के दिगिरित पजार राय बिरसी प दवा नी ना मर्ची बलूच वती नामी दोस्त नबा
بلوچ وتی گوت پوچ پوشاک انگونچ دوستی نی بلوچ اچو وتی لفظ و گال و قصہ و شعر و بطل و ساز و زیملا چے ہنچو دیرے ہنچو بیزاری کتگے ایک نی جا کے کوتی ابرم فطرتا چے سستا بون روتگا چے سستا چے ایردست و چمداری مردم وتی آئیے غلام کنگو آئیے ناتپا کنگ دنیا آسان ترے کاری اگر کسی مکنتی وڑا ہما وقت بے عقلی او دنیا عقل رو سرپدی ہستے میں ناتپا کنگ واسطہ میں براتے میں دیما داتگاں اچھو براتے کو شگایا کہ دیگر راجاں چے گیشتر بلوچ دامان دیوک بلوچ وتی جن دے یہ ہمیں بزدگیں بلوچے کے وتی ابرم و بن روتگا چے سندگو میں دیما کا میک کنگ بیتا مرچی میں بدواں ہیں تو میں گٹ گر کا تیاری یہ ہمیشہ کہ آ بزدگاں ہمیں کار آئی گما ہنچو کتا کہ آئیے مخ بزا غسال مخ داتا بزا شستشو مغز یا بزا برین واش یہ ہنچو کتا یہ بلوچ مرچی منی کوشگا تیاری منی گھٹگر کا تیاری منی ہر چیزا چ بیزاری منی نامہ نظیری منی پوچ پوشاکا نظیری منی سر جگار نام بدلنے کی تیاری کرنے گے دوستی نبی او منی وتی کشت کشار و ابرمی چیزا چ درست چ دستا داتگاں نی ماں یک چمدار و ایردستیاں نی ماں بزدگی اس انسرا رسیتا منا ہم چیا کہ موتی ابرما چے سستگاں وتی فطرت و نیچرا چے سستگاں و ہنچو سستگاں کہ من دے میں دیم پان مرچی منی وتی برات کرے واجہ برجان مارا یاد ہے ما دوراں کسان بیتگیں ما پشنے کورا کہ ما دیتا آپا پور بیتا تچگا بیتا آپا چے او یہ پوچ بیتگاں ماچانی سائق بیتگاں ادا واد ما ماچانی شہر بیتا کہ آوا شہر گوشتا کہ مچ باز بیتے گا ادا نی مرچی آ چیز نیستا نی اے وہ میں ادھرو ابرم یک ایسا ہی ہیں یک باہر ہی نا ہاں نا ماں وتی ابرم بچا بنیادی چیز چا ابرما سیدگے آ زبان ہی نا زبان اچ کے تو سستے گوڑ تو آدھگے درستی چیزاں چا سیدان بے روے نی ہمیں اب ماں زبان اچے وتی گا کہ سستی وڑا مرچی ما نزانے ہنچو واجہ یہ جوست نکتا گا کہ واجہ یہ شاعر بیزانت چیئے سید ہاشمی ہے شاعر بیزانت میں رندہ ہے وجہ شواز ہے مرا شر زانتکار کونڈا کبتا گا نگوشی کہ کس بورا متردینیت متراکینی سمنڈا کس بورا متردینیت متراکینی سمنڈا سپلانی سمین گواتے کے گوستک منی رہوار ما ادا شواز ہیں ادا شواز ہیں لفظ و گالن مانا چاہیے اس لیے بیزانت چاہیے ما وتی لفظ و گال قصہ و روایات تو چیزاں چے بازیں نہ چے سستگیں او مرچی ما کرو ما وتی دو چیز پشکپ تک باری دا چیز چکا پشکپ تک یا کہ نہ یا کہ ماہی کے کہ یہ ہنچو گرام بہتر رہنے بیتے کہ ارچ غریب ہمیں ہاں نہیں دست نہ کپا ہمیں ماچ ماترا نوشن کورے سجے ماچ درو مورتے گا ہاں نا یہ ماچ آپیا ماں ہمیں دس بندیا کن گئے ہمیں گپا کن گئے کہ ماں چگل کو جا چوارتا نہیں ماں ہمیں گپا کے کنے وتی میں ایشانی نمنوک ایشانی سرا ایراد گرو گیشتر منی تھی وتی بلوچ راجی وتی براتا تو دروگ بندے گپ تو کو جا چارتے گا ارے ترا وتی جندے بائے گا سرا ہوں شک کی اور چھے تو مستنے بے بہتی چے بیت کا نہیں کجام مردم گپا بجا کجام چے بوشی چتو تھی سینے کے داغاں پیش بداری کہ یہ بزدگیں راج چے حالا آرتگ و رسینے گا ازادہ واجہ میں مرچیں بونگا باز واشیں بونگا پیا و ما امید کرنے کہ راج چرے گپاں چے واجہ برجانے چیزیں ست بزیرت او چا ہمیں گپو دانکاں مانی چاوتی راجہ چے موقع لوٹیں زندگ بائیں گندگ بائیں زندگ باتیں گندگ باتیں گو ہمیں گپاں ماشمرا اللہ گنجی رحمتانی باؤ اللہ ہے میں آرے منتوار